nuti biyya qabna jennee jiraanna biyya qabani jedhama biyya qaba jedheen dhufen baran biyya kooti jedheetan tajaajilaa jiran bar halkanii guyyaa inni xaarru biyya misoomsinaa amantaa eegna biyya kooti jedheetan miti qooqa keenyaan barachuu qabnaa qooqa keenyaan dhaga'uu qabnaa qooqa keenyaan qaddasiisuu qabnaa jennee inni xaarru maaliif أنا متى أنجل قبل ستة كداسة رمفا جل قبل نرا كنا دورا بيكتو كداسة ميك أبا نجس سنيتو دبريدو ما كنا رد كداسة رمفا كداسة بيرا برينغدا وجارا برينغدا اللي جماعة الرولين اتفقاتا أمسير فيتن بما قصتو جنا مثل ورمفا برسيسني ورميفان قدسني متي كجلكم وقارا متي لما ننياهم إمبكتني جريتني متي كننسني تيمو وتون الرئيس نجسني مغاري دجتشو دافي صوبا كان ددبي سونيس برباچسا نتين فكاتو سيرمايو أبانا أتنايل أكنا جدنيرو جتشو سنتين أبانا أتنايل يو وان تكنا إن جدماي جدني غافتشا جرسنا